تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 418. در این برنامه علی اصغر بهاری، فریدون حافظی، حسنعلی دفتری، منصور نریمان و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 400.